Outlook, un nouvel élément. السلام عليكم ورحمة Commande des الله volumes تعالى masqués. وبركاته. أعضاء مشاهدين متابعين قناة بيبي بروجرام تقنية جزائرية على اليوتيوب، مرحبا بكم في فيديو جديد. في فيديو لنهار اليوم إن شاء الله راح نشوفوا تطبيق خطير جدا بالنسبة لما يقوم به هذا التطبيق، يعني على ما يقوم به هذا التطبيق. لهذا أنا أقول هو تطبيق خطير جدا، لأنه في هذه الآونة الأخيرة أصبحت تظهر تطبيقات على الويب وعلى الإنترنت، وخصوصا على الدارك ويب يعني من الكثير من يعرف الدارك ويب والدارك نت والأمور من هذا القبيل. الدارك نت بما يعرف بالإنترنت المظلم، والإنترنت الخفي اللي هو الدارك ويب أو الديب ويب. هناك تطبيقات ومواقع تظهر يوميا تقريبا، تفعل أشياء هي أشياء غريبة نوعا ما، وأشياء خطيرة. وهذه الأمور حين تظهر في المجتمعات الغربية، المجتمعات الأوروبية، ستظهر عندنا أيضا هنا في المجتمعات العربية. لهذا ارتأيت أن أعمل فيديو عن مثل هذه الأمور أو التطبيقات الغريبة والخطيرة، لأنه هذه التطبيقات ما تقوم به هو شيء يعني غير عادي تماما. ولا أكثر في مقدمة الفيديو والتعريف بما تقوم به هذه التطبيقات. سنذهب مباشرة إلى تطبيقنا لنهار اليوم. هو التطبيق صراحة هو تطبيق رائع، ولكن رجاء مشاهدين متابعين قناة بيبي بروجرام، يعني أنا بريء من كل ما تستخدمونه بهذا التطبيق. هذا التطبيق يقوم بإرسال رسائل مزيفة، ولكن تبدو حقيقية بالنسبة للتاريخ والوقت والمرسل والكلام الذي يرسل، يعني رسالة حقيقية. لا مجال لك لأن تشك في ذلك. ولكن هذا التطبيق ما عمله هو مثلا، أنا لدي علاقة سيئة أو عداوة مع شخص ما معين، أو فتاة أو أي شيء من هذا القبيل، أحب أو أحببت أن أتهم هذه الفتاة مثلا أو الشخص العدو مثلا، وألصق له تهمة معينة، وأرفع دعوة عن هذا الشخص وأمور من هذا القبيل. أرسل كلام معين، مثلا السب والشتم أو التهديد أو شيء من هذا القبيل. أرسل يعني رقمه هو، وأقول في الرسالة ما أشاء، أكتب ما أشاء، وأرفع دعوة وأقدم شكوى، وبالدليل اللي هو الرسالة الذي أرسلت من طرف الشخص. ولكن هو أصلا لم يرسل الرسالة ولا يسبق، يعني حتى هو يستغرب في ذلك الشيء حين يستدعى إلى الشرطة أو إلى المحكمة أو إلى شيء من هذا القبيل. يعني هو مجرد مثال. حين يقابله تقابله ذلك الرسالة، يستغرب، يعني فهل أنا فعلت ذلك الشيء حقا أو كذا. يقوم في ذهنه يعني أمور غريبة. يعني هذا التطبيق هو يفعل ذلك الأمر، وإحنا راح نشوف إن شاء الله. المهم أنا هذا الفيديو عملته هو تعريف بالتطبيق، وكذلك تنويه، وباش تكون يعني، ورجاء انشروا هذا الفيديو على أوسع نطاق باش ما نوقعوش في تلك الأخطاء، أو باش ما نوقعوش في تلك الأمور اللي كنا نتحدث عليها سابقا. كما قلنا باش ما نوقعوش في الأمور اللي كنا نتحدث فيها. هذا وين إن شاء الله راح نشوفوا الابليكاسيون تاع اليوم.
راح نشوفوا الابليكاسيون تاع الحين تاع اليوم عفوا. راح نشوفوا التطبيق. عفوا اعذروني فقط عن الامور الخارجة عن الفيديو. recherche vocale صلاة العشاء LTNGPLUS bouton Jetsi plus accueille toujours fac texte message commande de volume masqué. هذايا فيك تكست مسج. هو قارئ الشاشة يقرأ لي فاك تكست مسج، هو فيك تكست مسج. هنا راح ندخل على التطبيق مباشرة. هو واجهته سهلة جدا، واجهة التطبيق هي واجهة سهلة جدا كما راكم تشوفوا، كما راكم تتابعوا أعزائي المتابعين. Contact bouton phone number name zone de modification. هنايا فور نمبر. هنايا إذا كان الشخص ما عندكش جهة الاتصال تاعو مسجلة عندك في الهاتف، يمكن أن تكتب رقم وهمي يعني مثل ما تريد، ولا تكتب رقم الشخص، أو التطبيق يسهل عليك. أعطيك هنايا كونتاكت. هنا عندنا options go premium جو برو شار fac texte message فيك تكست مسج. هنا هذه fac texte message char شير. هذه هنا باش نبارطاجيو لابليكاسيون. go premium هنايا جو بريميوم. هنايا يعني تروح للنسخة البرو، ممكن أنها فيها مميزات أكثر من هذا الشيء اللي تستخدموه مجانا. options supplémentaires bouton هذه ما شفتهاش help dans la liste préférence مساعدة بريفيرونس L ممكن أن نشوفوا بريفيرونس هذه واش دير. revenir en haut préférence selectant icône fort incognito icône 1 bouton icône 2 هذه ما مهم. contact 8h17 contact bouton. احنا مباشرة ندخلوا للكونتاكت باش نديروا معكم التجربة، ويمكنكم تحميل التطبيق وتجربة التطبيق بأنفسكم أعزائي الكرام. راح نخيروا رقم من الأرقام. زياد 06978080 سامسونج 0 Enteta عبد الملاك عبد المنيم عبد النور 16 عبد الغني بي عبد المنيم أكراف 0 أكراف موبيلي أدل لافرودي Alain 2 Alain Mamzaoui Ahmed Plombi Ahmed Tisson-Silt Isam 0 S25 Akram Pli 0 Algari 07965 Alia Amri 066220 Algari 0 اختاروا أي جهة اتصال مثلا هنا 0796560464 كونتاكت بوتون. خلاص رانا اخترنا جهة اتصال من لي كونتاكت تاعنا. 8h17 PM زون دو موديفيكاسيون. هذه خليو الساعة كيما راهي، لأنه الساعة باش هذا التطبيق يعني راه حاط لك الساعة الحالية 06/09/2018 زون دو موديفيكاسيون. التاريخ نخليوه كيما راه، يعني يمكن أن نحطوا تاريخ معين ولا نحطوا ساعة معينة نقدروا نبدلوها. كوشي انبوكس كاست اوبسيون non coché file advanced attache bouton tape tout compose message zone de modification tape ton message modifie retour arrière. نكتبوا الشيء اللي نحبوه احنا نكتبوه، تهديد مثلا او اي شيء نريد كتابته راح نكتبوه هنايا. نكتبوا مثلا ألف لام ياء همزة على السطر retour arrière ياء سين لام ألف إن شاء الله ميم barre عين لام ياء كاف ميم. خلاص كنا كتبنا. السلام عليكم. نزيدو نباليو من لاكوش لدروات فاك بوتون فيك، نضغطوا عليها وخلاص تم إنشاء رسالة وهمية وإدماجها في تطبيق الرسائل الافتراضي مع الهاتف. Annuler bouton. Vous ne pourrez pas utiliser certaines fonctions des applications Samsung si vous définissez FAQ, texte message au lieu de message, comme application de messagerie par défaut. Oui. En définissant FAQ texte message comme application de messagerie par défaut. هنايا يقول لك باللي لازم باش نعمل لك هذا الشيء لازم تخلي هذه فيك تكست مسج هي لابليكاسيون دو ميساج بار ديفو. نعطيه الاوبشن اوكي وهنا فاك اس ام اس كراتيد. خلاص قال لك فيك اس ام اس كراتيد، معناتها الميساج راح تكريه. احنا هنا راح نطلعوا من هذا التطبيق ونروحوا تطبيق الرسائل العادي. ميساج هنا
دركا هنايا تطبيق الرسائل الافتراضي يطلب منك باش يولي هو التطبيق الافتراضي. Fac texte message. Appuyez sur OK pour OK. هنايا خلاص Annuler. OK. زيد نعطيه اوكي واحدة اخرى. Rechercher. خلاص Recherche vocale. Option supplémentaire. تطبيق Bouton. الرسائل الافتراضي. Sélectionner. عاودي. Contact onglet. Algari. 1. Message non lu. السلام عليكم. 8 مساء و17 دقيقة. Dans la liste. 30. Éléments. كما كنتوا تسمعوا معناتها باللي التطبيق قبيل لقيناه قال لك ويتر 17 بي ام. هنايا راهي 8 و17 دقيقة. نشوفوا الساعة الفوق 20h22. راهي 20h22. حنا باش نتأكدوا باش يعني نعطيكم الدليل باللي Batterie. هذا 60. الرسالة Algari. هذا Contact onglet التطبيق 2 sur راهو 2. يعمل Hors de la liste. يعني راهو عنده إمكانية Bibiche. فعل هذا الشيء. Algari. 1. تفاصيل Bibiche. هذا. Algari. 1. Algari. 1. Message non lu. السلام. هذه Insélectionné. عليك Supre. هكذا. La conversation va être supprimée. Annulé. Supprimé. خلاص سيبريميناها. 681. 3 messages. Bibiche. Contact onglet 2 sur 2. Hors de la liste. نعاودو نرجعو للتطبيق ونكتبو Fac texte message. ونديرو نعملو رسالة أخرى باش يعني فقط في الإعادة باش يكون كونفيرماسيون ولا تأكيد لهذا Annulé. Bouton. L'application message va être utilisée comme application de messagerie par défaut. Annulé. OK. نعطيه الأوكي فقط. دايما نتبعو نعطيه أوكي. يعني هما يطلبوا استبدال المهام Fac texte ما message. بعضها Char. باش يقدروا Option يخدموا. option supplémentaire. Date and time of message. 07965. Contact. نبدلوه نحطو رقم آخر. Zeyad. 06. سمسوم. En tête. معليش هذايا 8h17 PM. Zone de modification. خلاص Contact. نبدلوها. 06. 8h17. 8h17 âme. Sélectionnez les heures. 17. Coché. âme. 4. Non coché. PM. 1. 2. 6. 12. 9. 17. 8. 17. 8. 17. 8. نبدلو. Sélectionnez les heures. 1. 6. نديرو 6. 6. 6. 0. 17. 6. 17. Sélectionnez les Annuler. Bouton. Annuler. Bouton. 40. نديرو 40. يعني 27. 40. 6. Coché. âme. 4. Non coché. PM. Case d'option. نديروها خليوها ام. 0. معليش. Non. نعملو 30. 25. OK. Bouton. نعملو اوكي. هنا خلاص. Contact. 6h40 âme. Zone de modification. 6h40 27 تاع الصباح. 6. 9. 2018. Zone de modification. 2018 هذا الشهر نخلوه كيما راه. Coché. Inbox. نخليو Non. هذا ما نقيسوهش. Attention. Attache. Bouton. السلام عليكم. Zone de modification. نحيو السلام عليكم. Retour arrière. هذه بما انه ما قفلناش تطبيق وعاودنا رجعنا له بقات كيما راهي. الوقت ما تبدلش لانه الوقت حين تقفل لابليكاسيون وتعاود تفكها من اول مره يجيك الوقت كيما راهي كاين في الوقت اللي في الهاتف تاعك. Retour arrière. Retour arrière. لام. A bien. Retour arrière. نخليو عين. فقط Retour السلام arrière. برك Espace. A bien été supprimé. هكذا. Modification en cours. السلام. Zone de هذا modification. يعني باش يكون تاكيد لما يقوم به هذا التطبيق. نعمل فيك Fac. هكذا ونعطيه الاوكي OK. هكذا. Fac SMS gratted. خلاص فيك اس ام اس كراتد الميساج راح تكريه. نعاودو نخرجوا من التطبيق ونروحوا للميساج. L'application message va être utilisée. هذا نعطيه Annuler. OK. نعطيه اوكي قبل الشيء قبل الخروج من التطبيق. Date and time. هنا نروحوا نرجعوا للتطبيق Message. الرسائل العادي ونعطيوها الاوكي. Rechercher. Recherche vocale. Bouton. Option supplémentaire. Sélectionne. Contactons. سمسوم. 1. Message non lu. السلام. 6 صباحا و40 دقيقة. Dans la liste. 30. Éléments.
كيما كتبنا في الميساج، كيما بدلنا اسم المرسل، كان علي دوكا ولا سمسوم هنايا، وكانت 8h17 PM دوكا ولات 6:40 صباحا. يعني وراكم تشوفوا في الساعة هايديك 20 batterie 20h26 20h26 والميساج هاوليك سمسوم 1. message non lu. السلام 6 صباحا و40 دقيقة. المهم هذا العمل اللي يقوم به التطبيق. احنا بارطاجينا هذا الفيديو معكم تعريفا للتطبيق هذا الخطير، لكي ان شاء الله ما تطيحوش في البياج كما نقولوا حنايا، وباش تكون عندكم معرفة سابقة لهذا الامور، يعني لهذا الامور ما تقوم به عفوا بعض التطبيقات، باش تكون لكم معرفة سابقة وتكون عندكم علم بما هو موجود في هذا العالم، أو هذا العالم الكبير هذايا، والعالم المخيف والعالم الخطير اللي هو الانترنت. إلى هنا تنتهي حلقة اليوم وينتهي فيديو اليوم. نلتقي إن شاء الله في فيديو آخر، وكما قلت نعاود نكرر، أنا راني بريء قدام ربي سبحانه فيما يستخدم هذا التطبيق. أنا فقط نيتي كانت أنه نعرفكم على هذا التطبيق ونعرفكم بمخاطره، باش ما توقعوش فقط في كما نقولوا احنا البياج تاع كيما هذا التطبيق وأمثاله. نشكركم على حسن المتابعة، شكرا لكم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.